صوبائي وزير بلديات سندھ سيد ناصر حسين شاهه جي پٽ ڊسٽرڪٽ ڪورآرڊينيشن ڪميٽي جي چيئرمينن سيد ڪميل حيدر شاهه چيو آهي ته عوام جا بنيادي مسئلا حل ڪرڻ لاءِ هر ممڪن کوشش ڪري رهيا آهيون. سکر ۽ روڑي ۾ ترقياتي ڪمن جو ڄار وڇايو ويو آهي، جلد ترقياتي ڪم مڪمل ٿي ويندا. پي پي هميشه عوام کي انهن جا جائز حق فراهم ڪرڻ لاءِ جدوجہد ڪئي آهي. تمام جلد سکر شهر جو شمار سندھ جي بهترين شهرن ۾ ٿيندو. شهر ۾ صفائي ستھرائي جي نظام کي بهتر بڻائڻ لاءِ هنگامي بنيادن تي ڪم ڪري رهيا آهيون. اهڙي خیالن جو اظهار هن سکر میونسپل کارپوریشن جي یونین کمیٹی 3 ۾ پی پی اگوان نگار بنگی طرفان یو سی جا مسئلہ ۽ ان جي حل جي حوالے سان منعقد کيل کھلی کچہری کے خطاب کرن دوران کيو. یو سی جي رہواسين صفائی ستھرائی نکاسی نظام ناکارا ہوئڻ سميت ٻين مسئلن کان سيد ڪميل حيدر شاهه کي آگاہ ڪيو. کھلی کچہری ۾ سکر میونسپل کمشنر محمد علی شیخ ۽ ٻيا آفيسر پڻ شريڪ هئا. ان موقع تي شڪايتون ٻڌڻ بعد واسطيدار کاتي کي هدايت ڪئي ته مسئلن کي ترجیح بنيادن تي حل ڪيو وڃي.